هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، گلن لاٿي گلزاري، لڳي وئي بهاري، مورن لاٿي مزيداري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، او گلن لاٿي گلزاري، لڳي وئي بهاري، مورن لاٿي مزيداري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. ڊيبس، هيڏي آ. آيس موسي. آئي ڍيٻري کي جلدي تيار ڪر ته نڪاح پڙهائين. ماسي مان وڃان ٿي، مان وڃانس ٿي تيار ڪرائي ٿي اچانس. او واھ واھ گهوٽ پيارا وڏي دون وارا، واھ واھ گهوٽ پيارا وڏي دون وارا، تنهنجي شاديء ۾ آيا چٻا سارا، واھ واھ گهوٽ پيارا وڏي دون وارا، واھ واھ گهوٽ پيارا وڏي دون وارا، او تنهنجي شاديء ۾ آيا چٻا سارا. واھ واھ گهوٽ پيارا وڏي دون وارا، واھ واھ گهوٽ پيارا. هيء مائي ڪير آ جيڪا منهنجي چوڏهينء جي چنڊ کي چٻو ٿي چئي؟ ادي هيء پاڙي واري آ. پنهنجي پاڙي وارن کي لغام ڏيو، منهنجي گهوٽ پٽ جي بيعزتي ٿي ڪري. گهڻا ماڻهو ويٺا آهن، سڀ کلن ٿا پيا. ادي هيء مذاقڻي آ، تڏهين کلائڻ کان سيرو ڪڍيائين. اسان جي هن سان مذاق آهي. ڀيڻ ڊوزر شادي جو موقعو آ. هاڻي به مذاق نه ڪبي ته باقي ڪڏهين ڪبي. ادي هن جي مذاق اسان کان پئي. او سڪينه سهرو صحيح ڪڍ مائي ديدي ڊوزر کي تنهنجي ڳالهه ڪونه وڻي. او واه واه گهوٽ پيارا وڏي شان وارا، واه واه گهوٽ پيارا وڏي شان وارا، تنهنجي شاديء تي آيا مائٽ سارا، واه واه گهوٽ پيارا وڏي. شان وارا، واه واه گهوٽ پيارا، وڏي شان وارا، تنهنجي شاديء ۾ آيا مائٽ سارا، واه واه گهوٽ پيارا، وڏي شان وارا، واه واه گهوٽ پيارا. رابيل جي گل جهڙو يار آ، سيب تو ۽ سهڻو منهنجو پيار آ، ڇو جانيء جي ڇو پرينء جي گلا ڪيان مت لک ڀيرا، بسم الله ڪيان بسم الله ڪيان، رابيل جي گل جهڙو يار آ، سيب تو ۽ سهڻو منهنجو پيار آ، ڇو جانيء جي ڇو سڄڻ جي گلا ڪيان مت لک ڀيرا، بسم الله ڪيان بسم الله ڪيان. سير تي جوئاڻيون وورتو ديرو، وورتو ديرو، پورل ڀڳو ڀيرو، وورتو ديرو، پورل ڀڳو ڀيرو، سير تي جوئاڻيون وورتو ديرو، وورتو ديرو، پورل ڀڳو ڀيرو، سير تي جوئاڻيون وورتو ديرو، مار رڻل جا ملاڻ وڻايا، مار رڻل جا ملاڻ وڻايا، سير تي جوئاڻيون وورتو ديرو، وورتو ديرو، پورل ڀڳو ڀيرو، وورتو ديرو، پورل ڀڳو ڀيرو، سير تي جوئاڻيون وورتو ديرو. مائي جود ڪر تون به سج لاهي ڇڏيو. هوڏهون ديدي ڊوزر جي ڀنڊي لڳي پئي آ ته جلدي ڪيو اجهو ڪيو جو مان جو سج ٿو لهي پيو. تنهنجي تي مل ملائين ڇوڪر کي. ڏسي اڇا بنگلا ڏنئي پاڻ مان کي، ڏسي ڳاڙها بنگلا ڏنئي پاڻ مان کي، هاڻي جيجل نه رو منهنجو ڀاڳ مون سان، هاڻي جيجل نه رو منهنجو ڀاڳ مون سان. جيجل امڙ لوڙهي ڇڏي ها، ڌارين ۾ نه ڏي ها. جيجل امڙ لوڙهي ڇڏي ها، ڌارين ۾ نه ڏي ها. ڏسي ڌارين جا سور، آهيان ڏاڍي مجبور. ڏسي ڌارين جا سور، آهيان ڏاڍي مجبور. جيجل لوڙهي ڇڏي ها، ڌارين ۾ نه ڏي ها. امڙ لوڙهي ڇڏي ها، ڌارين ۾ نه ڏي ها. آئي مان کي نه روئار، مان رنس ته مانجا رانڀاٽ ڪير بس ڪرائيندو ڌيء. منهنجا سڄڻ سائين الائي ڇا کون ويو ال ڏي. الائي ڇا کون ويو ال ڏي، سور مون وٽ ويو آ ڇڏي. الائي ڇا کون ويو ال ڏي، سور مون وٽ ويو آ ڇڏي. منهنجو سڄڻ سائين الائي ڇا کون ويو ال ڏي. علي حسن يار ڪري وڦٽي، وڌي شيخ مٿي ۾ مٽي. هاڻي حياتي منهنجي کٽي، هاڻي موت پيو ٿو سڏي. يار موت پيو ٿو سڏي، سور مون وٽ ويو آ ڇڏي. واھ استاد لوگها واھ، واھ استاد چوپڙي مهانڊرا واھ. جيئن مون کي ڪٺئي سهڻا، او ائين ٻيا به ڪٺا هوندئي. ڪي ڦٿڪيا قدمن ۾، ڪي تڙپيا ڏٺا هوندئي. جيئن مون کي ڪٺئي سهڻا. او ائين ٻيا به ڪٺا هوندئي، ڪي ڦٿڪيا قدمن ۾، ڪي تڙپيا ڏٺا هوندئي. چاچا توهان راڳ ٻڌو ته مان کاڄ ڏسي اچان. ڊيش ڀري نه ڏجانء ابا، پهريون هلڪو هٿ هلائجانء، پوء وري جي کٽو ته وري ٻيو ڊيش. ڍڳيون پنج ڪرايون، چاچا توهان پريشان نه ٿيو، دلجاء ڪيو، اڄ نه کٽندو. ابا ماڻهو آهن رڇ ڀولا، ورن ۾ به ڪلهيون هڻي آيا آهن. تون ڇڙي ڀت هلائيندين نه پوء ڏس ته ڪيئن ٿا ڪوئن وانگر ٻرين مان نڪرن. گهر کڻي وڃڻ ڪنهن کي به نه ڏبو چاچا. ديڳ تي پاڻ ويهجانء. مائي حليما گنگو نچي مائي حليما مائي حليما گنگو نچي مائي حليما نور نور سانڊرو نور نور سانڊرو وڄ وڄ نغارا وڄ وڄ نغارا وڄ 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 نغارا وڄ آيا ڪتيء جا ڏينهن مٿان سانوڻ جا مينهن آيا ڪتيء جا ڏينهن مٿان سانوڻ جا مينهن ڍڳو هر نه هلي. ٻيڙي ڇڪي نه بيڪار دل ساڳي آهي دل ساڳي آهي ميرن ڀڳي آهي دل ساڳي آهي ميرن ڀڳي آهي ڪوڪو ڇڪي نه ڏيکار دل ساڳي آهي دل ساڳي آهي دشمن ڀڳي آهي دل ساڳي آهي دشمن ڀڳي آهي ڪوڪو ڇڪي نه ڏيکار دل ساڳي آهي. او ڏکن جا ڏينهڙا، مٿان وسي پيا مينهڙا. هو ڏکن جا ڏينهڙا، مٿان وسي پيا مينهڙا. لڙڪ وهايم نير، مارو منهنجا آهن امير، اباڻا منهنجا آهن امير. او ڏکن جا ڏينهڙا، مٿان وسي پيا مينهڙا. او ڏکن جا ڏينهڙا. مٿان وسي پيا مينهڙا، لڙڪ وهايم نير، مارو منهنجا آهن امير، اباڻا منهنجا آهن امير. جائي چري آن ڇا؟ چپ ڪري ويهه، رهندو ام ڪا پنهنجي ڪڍ ڍينڍو لاهي ڇڏ ته ماڻهو چون ته ڪنوار به ڳالهائي پئي. منهنجا مارو مٺا، الئي ڇا کئون رٺا، کڻي ميڙ ويندي سان، من پرچني ماسان، منهنجا مارو مٺا، الئي ڇا کئون رٺا، منهنجا مارو مٺا. الائي ڇا کئون رٺا، ويندي سان ميڙ کڻي من پرچن ماسان، منهنجا مارو مٺا. ابا نڪاح پڙهايون اجازت اهي؟ ها مولوي صاحب اجازت اهي. توکون ڪنهن پڇيو عزه جا ڍور؟ مولوي صاحب مان ڪنوار جو ڀاء آهيان. ابائي ڪنوار جو وارث ٿي مولوي صاحب. پوء صحيح آ. مان چيو ڪو شودو ڇورو آ جيڪو مٺائي کائڻ کان ٿو ڪري. پڇي پڪ ته ڪر نه ابا. ابا گهوٽ نڪاح شروع ڪيون. مولوي صاحب وارو ڪر مس مس مائي ملي آ. بس ابا قسمت جو لکيو آ نه ته ڇوڪر ڍيٻري جي لاء ڪاٿون ڪاٿون پئي رشتا آيا. هنن پپيتي جي ڦار کي مورن جهڙي ڇوڪري ڏئي ڇڏي. مولوي صاحب تنهنجي اوور ايڪٽنگ جي ڪري توکي اڌ پئسا ملندا. مان پئسا مالڪن کان وٺندم، تون ڇا ڏيندين ڪنگال. چڱو مولوي صاحب ملاکڙو بعد ۾، حالي في الحال نڪاح پڙهائي وٺو. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم. اما نياڻي جي ماني گهر ۾ ڇو نه هوندي آ ۽ بادشاهه جي گهر ۾ ڇو نه هوندي آ؟ ڇو نياڻي کي پرائي گهر وڃڻو پوندو آ اما؟ اما اڄ تون پنهنجي ڍيٻري کي ٻاهر ٻئي ڪنهن جي هٿ ڏئي ڇڏيندينء. آخر آخر دنيا اهڙيون رسمون ڇو ٺاهيون آهن جنهن ۾ هڪ نياڻي کي پرائي گهر وڃڻو پوي، پنهنجو سڀ ڪجهه ڇڏڻو پوي. آخر هي ڪهڙيون رسمون آهن؟ آخر آخر دنيا اهڙيون رسمون ڇو ٺاهيون آهن ۽ ڪوئي انهن رسمن جي خلاف ڳالهائي ڇو نٿو؟ ڇو آخر ڇو هڪ نياڻي جيڪا هن گهر ۾ پيدا ٿئي ٿي، رهي ٿي، ان جي ماني هن گهر مان کٽي ٿي وڃي؟ آخر ڇا لاء؟ مان هن دنيا جي دستور جي خلاف آهيان. آئي هاڻي بس ڪر مانجي مومل ته ڪو گهوٽيتو نه ٻڌي. ڌيئن جي ماني ته بادشاهه جي گهر ۾ به ناهي هوندي. ڌيء ڪيڏي به پياري ڇو نه هجي، پرائي گهر پرڻائي ڏبي آ نه آئي. ڇا ڪان ڀلا هاڻي ڇا ڪيان، اها رسم دنيا جي آ، مان ته ڪونهي ٺاهي جو مان توکي نه ڇڏيان. مان به پرائي گهر آيس، ٻيون زندگي ۾ هر ڇوڪري جيڪا آهي سا پرائي گهر ويندي آ. تون ڀلا ڪا ترم خان جي ڌيء ته ڪونهي منهنجي سهڻي، توکي به ته ظاهري ڳالهه آ پرائي گهر ڏيڻو آ نه. اها رسم آهي دنيا جي، ڇا ڪيون. جن جي وتيون ٿا وڃون رنا ڪيئن نه هوندا، جن جي وتيون ٿا وڃون رنا ڪيئن نه هوندا، رنا ڪيئن نه هوندا، من همارن جا رنا ڪيئن نه هوندا، جن جي وتيون ٿا وڃون رنا ڪيئن نه هوندا، جن جي وتيون ٿا وڃون رنا ڪيئن نه هوندا. ادي ڊوزر قرآن جي مار پوئي روئار ته نه، اڳي ئي مانجو هيانء ڦاٽي ٿو پيو. ادي ڀلا رس ۾ ايسيرو نه چونداسين ڇا؟ ڇوريون ڪڍو سيرو. هيء گهڙي کن نياڻي نماڻي ڏاڏي کي ڀاڪر پائي ٿي، ڏاڏي کي ڀاڪر پائي ٿي، امڙ کان موڪلائي ٿي. هيء گهڙي کن نياڻي نماڻي ڏاڏي کي ڀاڪر پائي ٿي، ڏاڏي کي ڀاڪر پائي ٿي، امڙ کان موڪلائي ٿي، امڙ کان موڪلائي ٿي، ڀاڄائي کي ڳل لائي ٿي. هيء گهڙي کن نياڻي نماڻي امڙ کان موڪلائي ٿي. او مانجي سهڻي ڌيء مان کي ڇڏيون ٿي وڃين اڄ. اها ئي مان کي سياري ۾ ڪوسو پاڻي ڪري ڪير وهنجاريندو. اها ئي مان جون جوئان ڪير ڳوليندو. اها ئي مان کي آڳر کي ٽيهو ڪير ڏئي ڏيندو. اها ئي مانجي مينهن جا ڇيڻا ڪير کڻندو؟ مانجي مينهن ڇڙي ويندي ته ڪير سڪ ڪري ٻڌندو؟ اها ئي مانجي ننڌڻڪي ڌيء، مانجي ننگزير ڌيء مانجو هر ڪم ڪار ڪندي هئي ادي، هاڻي وڃي ٻين جي لاء ڪندي. ادي هاڻي دعا ڪريس ته اهي ڪم اسان وٽ هلي ڪري. ادي الله جي دعا اٿس، مانجو ته ٻچو آ، مان ته نه چوندس ته ڏکي ٿئي. ادي مانجي جيڪا آهي سا معصومڙي ٿي، جهيڙي جهڙي به نه ٿي، جهيڙو ٿيندو آ کٽ جي هيٺون وڃي لڪي ويهي رهندي ٿي، جهيڙو صفا نه ايندو اٿس. ادي مانجي ڌيء جي پارت ٿي، مانجي ٻچي جي پارت ٿي ديدي ڊوزري. ماسي دلجاء ڪر، تنهنجو ٻچو آ ته اسان جو به ٻچو آ. هن جو مطلب آ ته اسان جو، هن جو نه. هائو ابا منهنجا نياڻين جهڙا نياڻا، بس مانجي ڌيء جي پارت هجئي ابا، مانجي سکي لڌي ٿي.